بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث ءِ موضوع یک نعمتی ءِ بابتا انت کہ باید انت کہ آ انسان اے نعمت ءِ قدرا بکنت و اے نعمت ءِ توہینا مکن۔ اور آ نعمت کہ ہستیں خبز انت یا انا روٹی انت، انچو کہ مستدرک الحاکم ءِ تہا اور امام بیہقی وتی کتاب شعب الایمان ءِ تہا اور امام البانی ءَ اے حدیث صحیح و حسن قرار داتا، صحیح الجامع ءِ تہا بیان کننت۔ عن عائشہ رضی اللہ عنہا، اما عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنیت، ان النبی صلی اللہ علیہ وسلم قال، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، اکرموا الخبز، روٹی کہ ہستیں یا انا خبز کہ ہستیں، اشی اکراما بکنے، معنی کہ اشی قدرا بکنے، یک نعمتے، اشی توہینا مکنے۔ اے بچہ مثال طور پر یا کہ انا زیادہ کہ بنت شما اشان روے دور دیت رمبانی تہا، یا انا مثال طور پر مردم اشانا راہا گندنت، لہتے اشانا لگت کنت، نعمت قدرا نکنے، تو بیت کن اللہ سبحانہ و تعالی شمارا چہ اے نعمتاں چہ محروم بکن، پرچا کہ لہتے مسلمان کہ ہستاں تنگ انت، بزا وار انت، آ تمنا کناں یک کسانیں چنڈے انگا ان کرا بی روٹی ءِ یا انا خبز ءِ۔ ترا انگا مروچی اللہ ءَ اے نعمت داتگاں کہ باید انت تو اے نعمتانی قدرا بکنے اور اے نعمتانی توہینا مکنے۔ لہذا اے حدیثا چہ زانگ بیت عزیزان محترم کہ باید انت کہ انسان اللہ ءِ نعمتانی قدرا بکن و وتارا چہ نعمتاں چہ محروم مکن اور ہرچ وڑیں نعمتے ہستیں اللہ ءِ آئینی شکر ادا بکن۔ اولی ہمشی کہ اللہ ءِ شکر ادا بکن، دومی ہمشی کہ آ نعمتانی توہینا مکن تاکہ اللہ سبحانہ و تعالی آئیا چہ اے وڑیں نعمتاں چہ محروم مکنت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنتاں سرا عمل کنگے توفیق بدا۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔